زفيرة ياسف ابنة المجاهد ياسف سعدي، هذا الذي يعد واحد من وجوه معركة الجزائر التي كانت محطة مفصلية في مسار الثورة الجزائرية ذات 1957. الفنانة التي اهتمت بالشأن الفني منذ صغرها، تطورت أعمالها التي كان من بين آخرها رسم أسماء الله الحسنى 99، والتي شاركت بها في رمضان الماضي في معرض داخل الكنيسة السيدة الإفريقية. Donc j'ai étudié l'architecture et puis après j'ai été aux États-Unis pour mon master. Et là, c'est à ce moment-là où j'ai commencé à nursem en 1994. J'ai fait tout le lycée, après le baccalauréat. Voilà. Et après, je suis partie étudier en France, à Paris. خططت باش نسافر نروح لأمريكا. مي فرير ايتي لابا دونك جي رجوا مي فرير كي سون بلو جون كو موا اي بون سيتي لوكازيون اوسي بور اتر ان فامي اي اتودي. سي فري كو في أمريكا اون افي بوكو بلوس دو بوسيبيليتي بور travailler pour inventer pour biben كتب محلولين في امريكا في مجله العلم مجله الرسم pour cette raison donc درست et à temps perdu je peignais mais je faisais beaucoup de marches je suis très proche de la nature je suis très proche نحب نخرج في الطبيعه. Et c'est ce qui m'a poussé à peindre. En fait, mon professeur d'architecture, une fois on avait discuté, et comme j'adore les couleurs, du ciel, les couleurs de la mer, les couleurs naturelles, hein, et comment les mettre, comment les rassembler sur du papier ou là, sur un support quelconque. Donc il m'a dit, achète de la peinture, achète des pinceaux et mets-toi à la peinture. Et vraiment, je me suis mise par hasard à la peinture. Bon, ça c'est une très bonne question. Mais en fait, on l'a ou on l'a pas. C'est-à-dire, عندنا في نفسنا ولا ما عندناش هاد الموهبة هاد ال وفيها التربية قالا يعني التربية اللي كنت صغيرة وأنا متربية مع جدتي لا ما grand-mère maternelle mes grands-parents paternels quand on entend des histoires par exemple mes grands-parents les parents de mon père. Son père et sa mère, راحوا لمكة هما من الجزائر راحوا لمكة مكة وراحوا قدسوا على رجليهم. Donc quand on entend ces histoires, مصغرنا نسمعوا هاد les histoires, on a envie de faire pareil. خلاص, on s'imprègne de ces histoires. Hein? Et puis là, j'ai été aussi beaucoup تربيت مع ma grand-mère maternelle. Parce qu'elle habite juste à côté de chez nous, donc elle venait très souvent, ou alors on allait très souvent chez elle. Où il y a les rebetni, c'est mon premier maître, allez, spirituel, houa, il y a l'oulania. Khatarch, il y a les almetli qui fashion salli, il y a almetli qui fashion à 5 ans, quand les. لازم تصومي وكيفاش شدت معايا نهار كامل باش نصوم على اج دو 5 ans ونشوفها تصلي دونك فزي ان بو لا ميم شوز نصلي كيما هي نشوفها تروح تزكي وراحت للحج جو لي سويفي كي راحت للحج دونك هادو هما هاد كيفاش نقول لك
هاد الصفات هادوما هما اللي خلونا نروحوا بهم ويكون ايمونيزي وين تكون في اي بلاد تكون خلاص ما تخافش. درست في بلاد المسيحيين، درست في اوروبا وفي امريكا وشفتهم كيفاش يتوني فريمون شدين في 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 دينهم، حتى وصلوا هما لي ميسيونير يجيو ويزيدوا ينشروا المسيحيه. لي ميسيونير جاوا لهنا قعدوا هنا باش يدخلوك في المسيح. دونك انا بو موا سي فير ان بو لو كونترير، نروحوا ليهم، حنا نروحوا نزوروهم، حنا نروحوا نزوروهم باسماء الله مذكورين في الاسلام في القران. حنا اللي نفطنوهم شويه ونوريو لهم بلي الاسلام هو السلام، الاسلام هو الضوء، الاسلام هو المحبه، الاسلام هو العلم. في القران يقول لك واذكرني باسمائي. دونك انا بور مو سيتي اون فاصون دو ميديتي، اي لا فاصون دو ميديتي انا بور مو سيتي دو ديكريغ لي نون ديفان et de faire une méditation. Et donc ça m'a pris du temps pour justement peindre et en même temps c'était une retraite pour moi. Khalwa كانت ليا كي كنت نرسم الاسماء الله الحسنى. J'ai fait des peintures sur la Casbah. J'ai fait des peintures sur la Révolution, sur la bataille d'Alger. J'ai fait des peintures, j'ai exposé d'ailleurs au Canada, plusieurs fois au Canada. J'ai exposé, j'ai fait des peintures en noir et blanc, carrément. Et non, j'ai beaucoup peint la Casbah. C'est là où on niche, c'est là où... Et moi, mon plaisir, c'est de vendre et de convertir cet argent en matériel pour les non-voyants. عن آخر أعمالها تتحدث الفنانة التشكيلية بعد الجولة التي قادتها إلى بلدان الشرق الأوسط وأوروبا وبلدان الشرق الأدنى في آسيا، حيث مرت على طريق الحرير الذي كان مجموعة من الطرق المترابطة التي كانت تسلكها القوافل والسفن، وتمر عبر جنوب آسيا رابطة تشان والتي كانت تعرف بتشانغ آن في الصين، مع أنطاكيا في تركيا، بالإضافة إلى مواقع أخرى كالبندقية وبلاد الأندلس، وكان تأثيرها يمتد حتى كوريا واليابان. كان لطريق الحرير تأثيرا كبيرا على ازدهار كثير من الحضارات القديمة مثل الصينية والحضارة المصرية والهندية والرومانية والفينيقية، حتى أنها أرست القواعد للعصر الحديث. لذلك استلهمت زفيرة هذا الاسم لمعرضها الجديد الذي سمته طريق المعرفة، الذي سيحتضنه قصر رياص البحر في العام 2018. خريطة العالم. دونك المعرض هذا راح نديرو دابور في الباستيون 23 باسكو لو تيم سي بريت، يعني المنظر في الباستيون 23 مدينة قلب مدينة. Donc je pensais faire quelque chose pour le mois de novembre. Et comme ça a pris de l'ampleur, c'est-à-dire que l'idée a été créée. Créée avec tous les boulons qui vont participer à ce marché. Donc je me suis dit on repousse jusqu'à le mois d'avril, mars-avril, parce que ça va être le mois du patrimoine. La femme et l'homme, le profil de la femme et le profil de l'homme. هذا المعرض هذا راح يكون كل البلدان اللي شاركوا. Les artistes seront là. Les petits artisans, اللي يخدم الزجاج اللي يخدم كيما زمان. On va recréer le marché de Samarkand. Donc une plateforme pour justement كل ميدان. Et puis il y aura des danseurs, il y aura des chanteurs, il y aura la musique d'avant, la musique de l'Iran et la musique.
بعض من الأصدقاء زرنا رحنا لأوزبكستان وسافرنا يعني عملنا كل الطريق الحرير بارتي دو لا روت دو لا سوا اي لا جي ايتي فريمون جو دخلت في الـ في الـ في الـ في الموضوع الموضوع موضوع العلم زمان يافي با لارجون يافي با لا موني هذه دونك كانوا يتاجروا بلي زيبيس يتاجروا بالحرير يتاجروا من الصين الى حتى اسبانيا من وقت الفينيسيان من وقت الرومان وقت فوالا حتى جاوا العرب هما اللي تحكموا كامل على هذه التجاره فوالا اي دونك وي جي فيزيتي دي بيي جوستمون لي بيي كونسيرني هذوما تاع لا روت دو لا سوا بون جي في ليجيبت جي في لا سيري لا تركي لا جورداني لا ou de l'Inde, on a fait quand même, j'ai fait les frontières entre l'Ouzbékistan et la Chine, et le Khalid aussi, j'ai fait Dubaï, Doha, et l'Iran bien sûr. Et ensuite, bien sûr, il y a eu les explorateurs radio, les navigateurs, les sabotariq min el bahar. Mchit el hande. Mchiti el Turquie. Oui, mchit el. Ou dhahti el boulevard Bouldan Cham. Alors l'Ouzbékistan, j'ai vraiment adoré ce pays, bzef. Khatarch كلهم جازو من الأوزبكستان. Ou كي نهضروا على الأوزبكستان, c'est la grande partie de la route de la soie في هذيك المنطقه في سمرقند, بخارا, d'ailleurs رحنا للبخارا. رحنا même للمقبره البخاري, امام البخاري. ورحنا جانا زرنا المقبرة تاع أبيسين ابن سينا وبي تو لي غران فيلوزوف الفلاسفة لي غران أسترونوم لي غران ماتيماتيسيان لي غران كلهم جازوا من تم دونك فوالا بوركوا لا روت دو لا دو سافوار باسكو العلم بلي كانوا ناس متقفين المسلم هذاك الوقت في الحضارة الإسلامية تمك اللي خرج كامل هذا لاغ لاغ إسلاميك avec ces belles couleurs bleues شفت dans la miniature dans tous les domaines donc je pense que c'est une exposition qui va toucher beaucoup de qui va ouvrir les yeux يتحلوا عينين الناس خاطرش أطلب العلم حتى لو كان في الصين لو ما عندك العلم ما كفهم والو donc ça c'est de la peau de chameau je sais pas ce que je vais faire
المنزل مع الفنانة التشكيلية إلى قلب واحد من أقدم الأسواق في أحياء العاصمة هنا وغير بعيد عن ساحة الشهداء والقصبة وزنقة باب عزون، تقتني زفيرة التوابل التي ترسم بها. أن تعيش بين حنين ذكريات البلد الأم وأن تعيش نصف حياتك الأخرى في بلاد العمسام، بلد الأحلام القابلة لتعود حقيقة دون أن تنسى رسالة التسامح والإخاء في زمن الحروب والصراعات، فتلك هي أعلى مراتب الأحلام عند سفيرة. وحدني غريب أنا عايش، وحدني غريب أنا عايش، وحدني غريب يا هاتف ليك العنوان كلم للوطن الحبيب الحبيب الحبيب، كلم للوطن الحبيب الحبيب الحبيب، الجزائر زينة البلدان، الجزائر زينة البلدان.